حضور کے 99 نام ہیں، اگر تمہارے اندر دم اور طاقت ہے 99 نام میں ہر نام پر کیس کرتے جاؤ. میں پکارتا ہوں I love سیدنا احمد، I love سیدنا حامد، I love سیدنا محمود، I love سیدنا فاتح، I love سیدنا عاقب، I love سیدنا ہاشم، I love سیدنا شاہد، I love سیدنا ماہن، I love سیدنا ہادی، I love سیدنا سراج، I love سیدنا رشید، I love سیدنا نذیر، I love سیدنا منیر، I love سیدنا طه، I love سیدنا یاسین، I love سیدنا رسول، I love سیدنا نبی، I love سیدنا مزمل، I love سیدنا مدثر، I love سیدنا ناصر، I love سیدنا منصور، I love سیدنا مومن، I love سیدنا حاکم، I love سیدنا حکیم، I love سیدنا شاہد، I love سیدنا عادل، I love سیدنا قوی، I love سیدنا واعظ، I love سیدنا امین، I love سیدنا مدنی، I love سیدنا ہاشمی، I love سیدنا مکی، I love سیدنا حجازی، I love سیدنا نصاری، I love سیدنا تہامی، I love سیدنا مدوی، I love سیدنا غنی، I love سیدنا جواد، I love سیدنا فتاح، I love سیدنا طیب، I love سیدنا حامین، I love سیدنا کاف ہا یا عین صاد، I love سیدنا حامیم عین سین قاف.